سندھ ءِ سینئر وزیر شرجیل انعام میمن ءِ سروکی ءَ محکمہ ٹرانسپورٹ ماس ٹرانزٹ دیوان برجم دارگ بوتگ۔ صوبہ ءِ ٹرانسپورٹ ءِ منصوبہ ءِ سرا چار ءُ بچار کنگ بیتگ۔ شرجیل میمن ءَ دیوان ءَ جار جتگ زوت لاڑکانہ، دادو، سیون، حیدرآباد، سانگڑ ءَ ہوار جتائیں ضلع انٹر سٹی بس سروس بندات کنگ بیت۔ سر وزیر مراد علی شاہ ءِ چیردستی ءَ پی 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 پالیسی بورڈ ءِ دیوان بوتگ۔ صوبائی وزراء، اراکین اسمبلی، اعلی حکام ءَ شرکت کتگ۔ دیوان ءَ انفراسٹرکچر، تعلیم، ٹرانسپورٹ، صنعتی ترقی ءِ بازیں منصوبہ ءِ منظوری دیگ بوتگ۔ پی پی ماڈل ءِ تہا ترقیاتی عمل گیش تیز کنگ ءِ سرا تپاک کنگ بیتگ۔ سندھ ءِ صوبائی وزیر سعید غنی ءِ سروکی ءَ پیپلز پارٹی کراچی ڈویژن ءِ دیوان بیتگ۔ دیوان ءَ مارکیٹ ءِ اولی سال سرجم بیگ ءِ درگت ءَ گپ ءُ تران کنگ بیتگ۔ اے درگت ءَ 9 مئی ءَ سی وی او برجم بیوکیں مارکیٹ ءِ نشان ءِ پاکستان ءِ تیاری ءِ بابت ءَ تفصیلی چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ سعید غنی ءَ گوشتگ، 9 مئی ءِ بیگہ ءِ وہد ءَ پنچ مراگش بندات کنگ بیت۔ جعفر آباد ءَ ڈپٹی کمشنر خالد خان ءِ چیردستی ءَ گورنمنٹ بوائز ہائی اسکول ءِ مارکیٹ ءِ بابت ءَ سیمینار برجم دارگ بوتگ۔ مراگش ءَ نودربراں ملی جوش ءُ جذبہ ءَ گوں تقاریر پیش کتگ، شہداء ءُ غازیاں خراج تحسین پیش کتگ۔ کراچی ءَ مارکہ حق ءِ یک سال سرجم بیگ ءِ درگت ءَ ضلع کیماڑی پولیس سول سوسائٹی ءِ نیمگ ءَ پاکستان فوج ءَ خراج تحسین پیش کنگ بوتگ۔ بلدیہ ٹاؤن داں مواچ موڑ ءَ روانک کشگ بوتگ۔ بنجاہی شنگکاری وزیر عطا تارڑ ءَ گوشتگ، مارکہ حق ءِ نیام پاکستان ءِ عسکری سفارتی بیانیہ ءَ ماں سرا جوانیں سوبمندی گپتگ۔ تیوگیں راج وتی سلاہ بندیں فوج ءَ گوں ہم کوپگیں۔ مراگش ءَ تران کنان ءَ عطا تارڑ ءَ گوشتگ، اتحاد ءُ اتفاق قومی سوبمندی ءِ بن اِنت۔ جیکب آباد ءِ دمگ گڑھی کیرو مارکہ حق آپریشن بنیان المرصوص ءِ یک سال سرجم بیگ ءِ سرا روانک کشگ بیتگ۔ روانک ءِ قیادت اسسٹنٹ کمشنر علی گوہر مہیسر ءَ کتگ، ہما کہ اسسٹنٹ کمشنر ءُ مختیار کار آفس ءَ چہ پنجگلی چوک داں سر بوتگ۔ ڈائریکٹر ایجوکیشن ٹی ایم سی چنیسر جلال حسین ءِ نیمگ ءَ چہ مارکہ حق بنیان المرصوص ءِ یک سال سرجم بیگ ءِ موہ ءَ محکمہ تعلیم ءَ ٹی ایم سی چنیسر ڈسٹرکٹ ایسٹ ءِ زیر انتظام چلوکیں اسکول ءِ نودربر ءُ استاد ءِ ہمراہ پاک فوج ءُ پاکستان ءَ گوں اظہار یکجہتی ءِ واستہ روانک کشتگ۔ سانگھڑ ءِ دمگ جھول تھانہ ءِ سیمسرا 15 سالی جنکے مبینہ وڑا کوش ءُ لوگ ءَ کل کنگ ءِ انکشاف بوتگ۔ پولیس ءِ ردا حال رسگ ءِ سرا کارندہ ویل ءِ جاہ ءَ سر بوتگ اَنت، بلے آئی ءِ مات ءُ پت ءَ لوگ یل داتگ ءُ تتکگ اَنت۔ کراچی ءَ موسم گرم ساچان بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 35 ڈگری سینٹی گریڈ بیت کنت۔ کراچی ءَ گوات ءِ تہا نمی ءِ تناسب 55 ءَ بگر 65 درسد بوگ ءَ، جبکہ درجہ حرارت گیش محسوس بیت کنت۔ I am F executive board ءِ دیوان مروچی واشنگٹن ءَ بیت۔ درگت ءَ وامانی پروگرام ءِ سرا جائزہ مشن ءِ سفارشات ءِ چار ءُ ٹپاس کنگ بیت۔ بنشون ءِ ردا I am F board ءِ دیوان ءَ پد پاکستان ءِ وامانی پروگرام ءِ دیم ءِ قسط ءِ فیصلہ بیت۔ تیل ءُ گیس ءِ بندیں چات ءَ 12 سال ءَ پد دوبر فعال کنگ بوتگ، چرشی ءَ پد لکھ مکعب فٹ گیس، سداں بیرل تیل ءِ پیداوار بندات بیتگ۔ صوبہ سندھ ءَ سال 2014 ءَ تیل ءُ گیس ءِ دریافت ءُ پیداوار بدل بیگ ءِ سرا پاکستان پیٹرولیم لمیٹڈ ءَ پاکستان اسٹاک ءَ نمدی نبشتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ سنگاپور ءِ دری کارانی وزیر عباس عراقچی ءَ گوں رابطہ کتگ۔ امریکہ ءِ تحویل ءَ موجود گراباں سواریں 11 پاکستانی، 20 ایرانی ملہ ءَ واتر دیم دیگ ءِ درخواست کتگ۔ اسحاق ڈار ءَ گوشتگ، پاکستانی واکدار ءَ امریکی ادارہ، میان استمانی شراکت دار ءَ گوں رابطہ کتگ۔ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ مولانا عبدالواسع رہائش گاہ ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ مجموعی سیاسی جاورحال، مدارس رجسٹریشن، دو نیمگی دلچسپی، جتائیں امور ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کتگ۔ اے موہ ءَ سروزیر بلوچستان ءَ گوشتگ، دینی مدارس ءِ ہلاپ کاروائی، تالہ بندی ءِ بابت ءَ غلط فہمی شنگ کنگ بوتگ۔ دینی مدارس معاشرہ ءِ ہاسیں بہر اَنت، حکومت آئی ءِ دیمروی ءُ گہتری ءِ واستہ ہمک ممکن گام زیریت۔ مولانا عبدالواسع ءَ کوئٹہ ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ، مدارس ءِ معاملہ ءَ گوستگیں 15 روچ ءَ چہ حکومت ءُ جے یو آئی ءِ نیام ءَ اختلاف ءُ کش ءُ چیل برجاہ اِنت، تاہم مذاکرات ءَ پد معاملہ گیش ءُ گیوار کنگ بوتگ۔ جھل مگسی ءَ ایمٹ مسافر کوچ چپ بوتگ، ویل ءَ ہپت مسافر بیران، 22 ٹپی۔ بیران بیوکیں ٹپی مردم ءِ تہا چک ہم ہوار اَنت۔ ڈسٹرکٹ ہیلتھ آفیسر، ڈی ایچ او ءِ گوشگ اِنت کہ ٹپی مردمانی جاور نگیگ اَنت۔ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ ایشین ڈیولپمنٹ بینک ءِ پاکستان کنٹری ڈائریکٹر ژاؤ چن ایما فین ءَ گوں گند ءُ نند کتگ۔ اے درگت ءَ بلوچستان ءِ آبی گواجن، کشت ءُ کشار، معدنیات، مائنز ءُ اے دگہ دیمروی پڑاں سرمایہ کاری موہ ءِ سرا تفصیلی گپ کتگ۔ گند ءُ نند ءَ ایشین ڈیولپمنٹ بینک کچھی کینال ہوار بلوچستان ءِ کشت ءُ کشاری منصوبہ ءِ طویل المدتی معاونت ءَ دلچسپی پدر کتگ۔ کوئٹہ ءَ ڈی I G police شوکت ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ، 4 مئی ءَ پیش آیوکیں تیرگواری ءَ مردمے بیران بوتگ۔ آئی ءِ تحقیقات ءَ پد ہوار سئے پولیس اہلکار دزگیر کنگ بیتگ۔ اہلکارانی ہلاپ رشوت زیرگ ءِ بہتام ءَ ہم تحقیق کنگ بیتگ۔ ڈی I G police شہری ءَ دزبندی کتگ، اہلکارانی رویہ رشوت ءِ شکایت بیت گڑا زوت ویڈیو متعلقہ حکام ءَ دیم دیگ بہ بیت۔ پیسریگیں صوبائی وزیر داخلہ ءُ رکن سندھ اسمبلی سہیل انور سیال ءَ گوشتگ، 9 مئی معرکہ حق ءِ اولی سالگرہ ءِ موہ ءَ مزنیں مراگش برجم دارگ بوتگ۔ آئی ءِ تہا شہدا ءُ غازی خراج عقیدت پیش کنگ بیتگ۔ پریس کانفرنس ءَ گپ کنان ءَ آئی ءَ گوشتگ، پاک فوج دژمن ءِ درستیں ناپاک عزائم بے سوب جوڑ کنان ءَ بھارت ءَ پروش داتگ، دنیا ءِ دیم ءَ ثابت کتگ کہ پاکستان ناقابل شکست اِنت۔ پسنی معرکہ حق ءِ بابت ءَ عظیم الشان ریلی انعقاد کنگ بیتگ۔ ریلی ءِ آغاز پسنی پریس کلب ءَ چہ بوتگ، ہما کہ جتائیں شہر ءَ چہ گوزان ءَ ماشاءاللہ چوک ءَ سر بوتگ۔ کراچی دمگ کورنگی بٹ برادرز ءُ کورنگی لانڈی موبائل مارکیٹ ایسوسی ایشن ءِ نیمگ ءَ معرکہ حق ءِ سال سرجم بیگ ءِ سرا پاک فوج ءُ سیکورٹی ادارہاں گوں اظہار یکجہتی ءِ واستہ روانک کشگ بیتگ۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ بازیں ضلعاں موسم ہشک ءُ گرم اِنت، جبکہ جنوبی ضلعاں ترندیں گرم۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ ءِ گیش ءَ چہ گیش درجہ حرارت 35 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بیتگ۔